атомной. ما رو طرح‌های و پروژه‌های مهم بزرگ مشترک کار می‌کنیم، من جمله در راستای توسعه طرح‌های نیروگاه هسته‌ای. نیازی به این وجود نداره از اون طرف دنیا بیان و در منطقه بخوان منطقه رو به هم بریزن و این موافقتنامه به شکل متوازن تهیه شده. ما در زمان این موافقتنامه رو تهیه کردیم که هر دو کشور از سطح بالای روابط برخوردار هستیم. بفرمایید. Уважаемый господин президент, уважаемые друзья, мы очень рады всех вас видеть в Москве. Добро пожаловать. جناب رئیس جمهور، همکاران گرامی، بسیار خوشحالیم که شما رو اینجا می‌بینیم. Ваш сегодняшний визит имеет особое значение. سفر جناب عالی امروز اهمیت ویژه‌ای دارد. Потому что мы не только будем иметь возможность и обсудим все направления нашего сотрудничества, но и подпишем большой базовый договор между Россией и Ираном о всеобъемлющем стратегическом партнерстве. به خاطر اینکه ما امروز نه تنها تمامی مسائل مربوط به همکاری‌های دو جانبه بررسی خواهیم کرد، بلکه معاهده بزرگ و جامع همکاری‌های روبردی و شرکات روبردی رو به امضا خواهیم رسوند. Мы давно над ним работали. ما خیلی وقت است که روش کار کردیم. И мне очень приятно, что эта работа завершена. و بسیار خرسندم از اینکه این کار به اتمام رسید. Это важно, потому что это даст возможность нам придать дополнительный импульс практически по всем направлениям нашего взаимодействия. این امر بسیار مهم است به خاطر اینکه به ما فرصت خواهد داد برای تحرک بخشیدن به تمامی ابعاد روابط دو جانبه. Уверен, это будет способствовать и дальнейшему развитию торгово-экономических связей. مطمئن هستم که حمایت خواهد کرد در گسترش در آینده همکاری‌های ду جانبه تجاری اقتصادی. Хотя в целом набранный темп я считаю вполне приемлемым. За прошлый год мы, да не полный год, даже первые 10 месяцев, 15,5% рост нашего товарооборота – это хороший показатель. و سرعتی که ما فعلا داریم به نظر من مورد قابل قبول برای هر دو طرف است. در سال گذشته و حتی در 10 ماه سال گذشته ما بیش از 15% افزایش مبادلات تجاری داشتیم. این سرعت و حجم بسیار زیاد است. Мы продолжаем наши крупные проекты, включая проект в области атомной энергетики. ما رو طرح‌های و پروژه‌های مهم بزرگ مشترک کار می‌کنیم، من جمله در راستای توسعه طرح‌های نیروگاه هسته‌ای. У нас в области энергетики есть и другие возможные проекты. در زمینه انرژی طرح‌های دیگه هم خواهیم дошт. В сфере логистики хорошие перспективы. همچنین در چشم‌اندازهای خوبی داریم در مسائل حمل و نقلی. Мне приятно отметить также, уважаемый господин президент, и наше взаимодействие в области гуманитарных связей. باید اشاره کنم که و مایل اشاره کنم که همکاری‌های بشردوستانه هم پیشرفت می‌کنه. Растут туристические обмены, рост примерно 21%. مبادلات گردشگری و توریستی هم افزایش پیدا میکنه به 21%. Развиваются транспортные коммуникации. مواصلات حمل و نقلی هم توسعه می‌یابد. Ну и по линии Министерства культуры тоже идет такое заметное движение вперед. В июне сего года мы ждем этого и готовимся Дни культуры России в Иране. و از طریق وزارتخانه‌های فرهنگی هم ما منتظر رویدادهای خوبی هستیم که در ماه ژوئن سال جاری روزهای فرهنگی روسیه برگزار خواهد شد در ایران. Разумеется, крайне востребованы наши консультации по международной повестке. بسیار لازم است که ما همکاری و هماهنگی رو در مسائل بین‌المللی هم ادامه بدیم. И в целом в мире, и, конечно, в регионе. به خصوص در کل جهان و به خصوص در منطقه.
Господин президент, мы рады вас видеть. جناب رئیس جمهور ما خوشحالیم از اینکه شما رو می‌بینیم. Прошу передать самые наилучшие пожелания религиозному лидеру Ирана, господину Хаминеи. آرزوی بهترین ها داریم خدمت مقام معظم رهبری ایران. Мы знаем, что все, что делается на Ирано-российском треке, находится под его личным контролем. И мы ему за это благодарны. مصدق هستیم که اون چی انجام میشه در مسائل دو جانبه روسیه و ایران تحت ملاحظات و کنترل ایشان هست. Добро пожаловать. خوش آمدید. متشکرم. مجددا سلام عرض میکنم و از اینکه فرصتی پیش اومد خدمت شما برسیم خوشحالم. Добрый день, господин президент, уважаемые коллеги. Я бы хотел выразить радость тому, что сегодня нашли время для нашей беседы. قبل از اینکه بیایم خدمت مقام معظم رهبری بودم، سلام ویژه‌ای خدمت شما داشتم و ارتباطاتی رو که در رابطه با ما و کشور برادر و دوستمون در روسیه قرار داره تاکید کردن که به شدت عمیق‌تر و محکم‌تر بشه. Я должен вам сказать, что сегодня перед визитом я поговорил с верховным руководителем Исламской Республики, и действительно на этом разговоре он подчеркивал важность развития всесторонних отношений с Российской Федерацией. خوشبختانه ارتباطات ما در رابطه با منطقه و در رابطه با بین خودمون روز به روز داره بهتر و بیشتر میشه و این روند تجاری، فرهنگی و اقتصادی محکم‌تر داره پیش میره. Как вы уместно отметили, на самом деле наше взаимодействие не только в регионе, на международной арене, а также в плане двусторонних взаимодействий, а также развития товарооборота, все это действительно радует нас. و این طرح جامع راهبردی که سالها روش کار شده امروز امضا خواهد شد و در تمام زمینه‌های امنیتی، اقتصادی، فرهنگی و تجاری ما خواهیم توانست ارتباطاتمون رو بیشتر بکنیم و با همدیگه این ارتباطات رو تقویت نماییم. Я уверен, что сегодня после подписания нашего большого договора, который охватывает все сферы деятельности двух стран, в том числе в сфере культуры, экономики, а также гуманитарных отношений, я уверен, что это придаст большой импульс развитию двусторонних отношений, и это станет прочным фундаментом для дальнейшего движения вперед. ما توافقاتی که قبلا شده بود قبل از اینکه اینجا بیایم در کشور تمام اون موانعی که فکر می‌کردیم از طرف ما ممکنه به وجود بیاد رو رفع کردیم. مصممیم تمام اون توافقات رو عملیاتی و اجرایی کنیم. Мы перед визитом в Москву рассмотрели также ряд достигнутых договоренностей и соглашений, которые между нашими сторонами есть. Были небольшие ошибки и, так скажем, задержки. Мы старались устранять всячески эти ошибки и задержки. در اکثر توافق‌هایی که با هم داشتیم الان بین وزرا و کارشناسان ما و کارشناسان دولت روسیه بحث‌های مختلفی شکل گرفته و جنبندی‌ها نهایی شده و انشالله در این دیداری که با هم داریم امضا خواهد شد. Рад заявить о том, что наши коллеги, министры и эксперты обсуждают все вопросы, которые пока еще на повестке дня, и я уверен, что в течение сегодняшнего дня они договорятся о том, как могут продвинуть эти вопросы. اون نیروگاه هستی که الان در توافق هست دارن اجرا میکنن به خوبی داره پیش میره و توافقاتی که در این رابطه هست در این نشست امضا خواهد شد و عملیاتی خواهد شد. Наши договоренности об строительстве атомной электростанции – это очень хорошая новость. Я думаю, что сегодня они могут финализировать наши договоренности в этой сфере. ما سعی کردیم تا اینجا تمام اون مشکلاتی که وجود داشته در داخل کشور رو از بین ببریم. На самом деле я старался, чтобы и приложил максимум усилий, чтобы все проблемы, которые существуют на нашей стороне, до сегодняшнего дня были устранены. ارتباط خودمون رو با شما حیاتی، حساس و راهبردی میدانیم. Мы считаем, что наши двусторонние отношения с Российской Федерацией носят стратегически важный и всеобъемлющий характер. و بر این مسیر محکم ایستادیم. И будем так крепким образом продолжать наш разговор и наш диалог с вами. و این نگاه مقام معظم رهبری است و توصیه‌هایی که ایشون داشتن و باور و اعتقاد ماست که منطقه رو باید
دولت‌های منطقه مدیریت بکنن. И наш верховный руководитель, и мы все так смотрим, что все региональные проблемы должны решаться только через договоренности между региональными сторонами. نیازی به این وجود نداره از اون طرف دنیا بیان و در منطقه بخوان منطقه رو به هم بریزن و سیاست‌های خودشون اعمال بکنن. Мы считаем, что присутствие региональных сил в нашем регионе только может усугубить ситуацию и дестабилизировать ситуацию. حتما این ارتباطات نقشه اونها رو نقش برآب خواهد کرد. Естественно говоря, наше с вами взаимодействие прольет свет на все проблемы в нашем регионе. В вашем распоряжении, прошу вас. خانم‌ها و آقایان محترم، مراسم امضای معاهده آغاز می‌گردد. По итогам российско-иранских переговоров на высшем уровне президент Российской Федерации Владимир Владимирович Путин и президент Исламской Республики Иран Масуд Пезешкиан подписывают договор о всеобъемлющем стратегическом партнерстве между Российской Федерацией и Исламской Республикой Иран. در خاتمه مذاکرات فیمابین جمهوری اسلامی ایران و فدراسیون روسیه در سطح عالی، رئیس جمهور فدراسیون روسیه جناب آقای ولادیمیر ولادیمیریچ پوتین و رئیس جمهور اسلامی ایران جناب آقای مسعود پزشکیان معاهده مشارکت جامعه راهبردی بین فدراسیون روسیه و جمهوری اسلامی ایران را امضا می‌نمایند. این موافقتنامه همونطور که از اسمش پیداست جامع هست در حوزه سیاست، روابط دوجانبه، در حوزه مسائل منطقه‌ای، در حوزه مسائل بین المللی، در حوزه مبارزه با تروریسم، در حوزه همکاری‌های دفاعی و نظامی، در حوزه همکاری‌های اطلاعاتی و امنیتی و سایبری، در حوزه مبارزه با تروریسم، مبارزه با مواد مخدر، محیط زیست، صیانت از دریای خزر، در حوزه مسائل مربوط به همکاری‌های علمی، فناوری، دانشجویی و همچنین در حوزه پزشکی، بهداشت و درمان و در حوزه‌های متنوع ریلگذاری‌هایی رو برای روابط دو کشور انجام داده. این موافقتنامه به شکل متوازن تهیه شده. ما در زمان این موافقتنامه رو تهیه کردیم که هر دو کشور از سطح بالای روابط برخوردار هستیم. خب طبعا در زمانهایی در گذشته قبل از انقلاب بعضی وقتا موافقتنامه‌هایی به ما تحمیل شد و یا ما در موضع ضعف بودیم، ولی امروز بر اساس نیاز متقابل همکاری دو کشور این موافقتنامه تهیه شده و انشالله پس از امضاء دو رئیس جمهور خب قاعدتاً در اختیار پارلمان‌های دو کشور قرار خواهد گرفت و زمانی که در اختیار پارلمان‌ها قرار بگیره طبعاً افکار عمومی دو کشور هم از مفاد این موافقتنامه‌ها انشالله مطلع خواهند شد.